السلام۔ کنروک وشے؟ شکر ہیں۔ تو برے کنروک حالاں بدے، تو درچک دار مرچی چارگا ہے، کو جوڑگا ہے۔ من بلے میں اسرائیل جنگا روگا ہیں، درچک دار اجازت کنگا آیا ما۔ تو اسرائیل جنگا؟ من چون نہیں؟ ترا وہ ادا لوگ 8 بج بتا، تو اشتا منا لوگا رسیں، وتی سائگ کرا ترا ترستا۔ آ روچی من تو روگ آتیں، ٹریلا ہی روگ آ دراجیں، تو کو بتچ کے مردم وا، پورا ریل ہی، ترا تو چون جنگا رو اسرائیلا؟ بابا جذبات، جذبات شوقا قیمت نہیں، منی جذبات کہ جذباتی ہیں، من جذباتی نہ، منی جذبات جذباتی ہیں۔ ماشاءاللہ۔ ما روگا انشاءاللہ، تو صحیح گو بے، من شہید باں، ہاو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ما دعائی لوٹاں وتی واسطہ۔ دعا۔ اللہ ترا شہید بکنات۔ و اللہ تئی چکاں پدا صبر جمیل بدیات۔ اللہ تئی پشت و پناہ ببات، بلے شہید تو لازم ببات جنگا۔ کمبخت منی موتا وشیں یکی شہیدی دعایا لوٹی۔ اے دگہ وڑ کنگے پشت مردم صبر و جمیل یا اللہ بدے و شہید ببات۔ اللہ شے۔ اے دگہ وڑ کنگا ایں۔ قبول کن اللہ۔ یلا شی دوائیں انی قبول مکن، اے دگہ وڑ شی دتم دل دور دا۔ کجا تو روے چہ ٹرانسپورٹ ءَ؟ ما آو ٹرانسپورٹ نیمگا رواں، بلے ما کمو چاراں برے اگہ منا لوگا کارے یا۔ بچا انو منی گوزی نا، ما ادا ویڈیو بنانے واسطہ یکے چاراں، بلے تو شہید یا روگے، اللہ تر شہید پدا ہما دنیا تر اللہ کامیاب کن۔ بلے ترا یا نصیحت کنا، ہاں۔ تو منی کوانیں سنگتے بیتگے، منا سبزیاں توکا گوبی پاتیا بدے، فروٹاں توکا کٹا گا۔ آو، تی ورد ورا کمے بیتگا، ہاں۔ ہاو، ہاو، انہیں بیال بے لجری پکوڑے پاتیا دے۔ انا، انا، ما پدا صحیح گو با۔ کنرو؟ نا۔ برے تے رسینن بس ٹیم پورا ہے۔ بلے تو چیا اشتاپ کتا؟ مسئلہ منی کہ منا ہفتگی واسطہ کار ہستے، منا کتونی ٹرانسفر کنگی گے براتانی، منا پد ممیڑن پدا۔ یہ تو جذباتی ہے۔ من جذباتی ہے کہ مت رسینا کو من جذبہ منی پور بھی مت رسینن۔ نیم شہیدی من رسی کو تو شہید بے برے۔ ما نارمل بیتا تو جذباتی وامدار تی زور ہے۔ تو کائے کو برے نیا یہ واسطہ وازان چے؟ یہ مترا ہمیں شہید کنا۔ بجن تو بارے ما شہید نہ با، ادا محمود نیت کو تو چیز آن چے؟ نو منی جذبہ پور، نو چی جذبہ؟ دل جائی کنرکا چو کو، اے کنرک منی الان 500 یا دل مانگا۔ منی گوما کنگ من شریں ڈڈیں مضبوطیں دعائے وان تات، جند تات۔ نی بیا، برو اسرائیلا۔ کلام شہ بجنا چونے مصیبتے بی، انچیں دوائے لوٹتے، منی جذبہ جن نارمل بی، منی جند بجت۔ چشیں مردم، اے سجے ملکا پر مکن، چہ راز دیگ شر نہیں، بلے غلطی کو، بلے نگندگائیں۔